اسلام عليڪم منهنجو نالو گلشير رڳڙ آهي اڄ منهنجو موضوع آهي مضمون ڇا آهي سنڌي زبان ۾ مضمون جو لفظ ڪيترن ئي معنائن ۾ ڪم اچي ٿو ڪنهن مختصر ۽ عام نوعيت جي تحرير کي به مضمون چئبو آهي يا وري ڪنهن به نثري تحرير جي رڳو مرڪزي خيال مطلب ۽ مفهوم کي به مضمون چئبو آهي سنڌي زبان ۾ هي صنف انگريز دور جي ابتدا ۾ پنهنجي سمورين خصوصيتن سان ظاهر ٿي. مضمون کي اردو ۾ انشائيه ۽ انگريزي ۾ ان کي Essay چون ٿا، جيڪو لفظ فرينچ زبان جي Essayer مان ورتل آهي، جنهن جي معنيٰ آهي ڪوشش ڪرڻ. مضمون بابت ڪجهه اديبن جون وصفون هيٺ ڏجن ٿيون. جانسن چئي ٿو، مضمون انساني اندر جي اڻ هضم ٿيل ۽ بي ترتيب خيالات سان ڀرپور هڪ مختصر ادبي تحرير آهي، جا ڪنهن خوش مزاج دل مان آزادي سان نڪري نروار ٿئي ٿي. جان لوبن چئي ٿو، مضمون نثر جي هڪ اهڙي صنف آهي، جنهن ۾ ڪنهن ادبي، فلسفيانه يا سماجي موضوع تي شخصي يا تاريخي نقطه نظر کان روشني وڌي وئي هجي ۽ زياده طويل نه هجي. حڪيم فتح محمد سيوهاڻي چئي ٿو، مضمون نويسي اهڙي لياقت ۽ قابليت کي چئبو آهي، جيڪا صرف و نحو، فصاحت ۽ بلاغت ۾ بلڪل ڪامل ۽ مڪمل هجي. مضمون جنهن به مطلب لاء لکيل هجي، ان جو هر پهلو نظر ۾ رکجي. لفظ اهڙا ته سٺا ۽ مٺا هجن، جيڪي ڪنن کي سريلا ۽ سٺا لڳن. جيڪي زبان تي تڪڙا اچن، بد آواز ۽ ڳرا آواز نه هجن، ان کي مضمون چئبو آهي. مضمون ڪنهن موضوع تي لکڻ جي ڪوشش جو نالو آهي. ان کان علاوه ڪو به مضمون ڊگهو نه هئڻ گهرجي. ٻيو ته مضمون ۾ اديب جو ذاتي نقطه نظر موجود هئڻ ضروري آهي ۽ مضمون نگار جي شخصيت کي سندس مضامين جي مطالعي مان سمجهي سگهجي. مضمون جي طوالت درمياني هئڻ گهرجي. ان لاء ڪو به قاعدو قانون مقرر نه ٿيل هجي. مضمون نثر ۾ هئڻ لازمي آهي. مضمون نگار انتخاب ڪيل موضوع يا موضوعن تي پنهنجي نقطه نظر سان لکي، يعني ته سندس تحرير مان سندس شخصيت جهلڪي. مضمون ۾ ٻولي اهڙي هجڻ گهرجي، جيڪا هر ڪنهن کي سمجهه ۾ اچي. هي هڪ آزاد صنف آهي. اسان جي روزمره جي زندگي جو واقعو به مضمون ٿي سگهي ٿو. مضمون مختصر ادبي تحرير کي چئبو آهي، جيڪو هن جو فن آهي. سڀ کان پهريان سنڌي ادب ۾ پهريون مضمون ديوان ڪوڙيمل جو پڪو پهه ملي ٿو.